كوكو، نتمنى انكم كلكم تكونوا بخير. الا كنتم متابعيني في انستغرام ديالي هو هذا اللي كتشوفوه هنايا. تابعوني حيت كنبارطاجي معكم كلشي تمايا. غادي تكونوا عارفين بلا انا درت بزاف تغيرات في الجسم ديالي اللي بلوز او موان غادي تبان لكم فيا. جي بروسيدي لبزاف الحوايج اللي كنت فكرت انني نديرهم بلا شيروجي، واللي اوغوزمون انني ما درتش هاد القضيه هادي. دونك جو فوز اكسبليكي ان بتي بو. الوغ اولا علاش كنت غادي ندير لا شيروجي وشنو كنت غادي ندير. كنت غادي ندير لا شيروجي اول حاجه باش نحيد دوبل مونطون. دابا حيدت دوبل مونطون ولكن ماشي بلا شيروجي الحمد لله. كنت غادي نهز لي بوبيير ديالي بحال هكا شي شويه. كنت غادي نفخ. دابا انا ملي كنضحك عندي لو سورير كي سيفاس سورتو ملي ما كنكونش دايره لو روج على ليفر. قررت انني غادي ندير دي انجيكسيون لي ليفر ديالي. المهم عارفين بلا ملي كتبداو لا شيروجي استيتيك امبوسيبل انكم تحبسوا. اي داكشي علاش كانت ليدي عندي شويه فلو في راسي. دونك فكرت انني ما نديرش لا شيروجي مي ندير الحوايج اللي بدائل لا شيروجي. وحاولت انني نتخلى على شي حوايج بحال دابا مثلا لي ليفر تو سا ما قلت صافي ما غاديش نقيسهم اي تو سا اي سي بون. غادي نبدا لكم ديجا بلو سونتر اللي درت فيه هادشي كامل اللي هو كوريفورم. ان فيت كوريفورم سي ان سونتر اللي اي حاجه تقدريها ديريها بلا شيروجي كيديرها هو مي سون شيروجي. ان فيت جو فيز اكسبليك. انا مثلا حيت دوبل مونطون، حيت الكرش مازال ما حيدتش كومبليتوم مي افيك لي سيونس الجايين ان شاء الله غادي تحيد لان ديجا نقصات بما فيه الكفايه. لو دوبل مونطون انا اللي بغيت نحبس هنايا، ما بغيتش نزيد مازال لان انا كوميم عندي الوجه ديالي داير. دونك ما بغيتش نزيد نكثر نحيدو تنولي جونغ بحال هكا زعما حتى اللي الدرجه اللي كتولي تبان فيك. اي هاد لا بارتي هادي درت ليها ان فيت هنايا في لو دوبل مونطون او في le double montant في كرشي درت لا cryolipolyse. Ça c'est une membrane spécifique au cryolipolyse, donc que ça soit le corps ou le double menton. Donc on va la mettre au niveau de la peau pour ne pas brûler la peau, parce que la machine va arriver jusqu'à moins 7 degrés. D'accord. Donc ça va protéger la peau des brûleurs. Donc c'est Parfait. une membrane avec du gel spécifique pour qu'il n'y ait pas de brûleurs. D'accord, ok. En fait la cryolipolyse هي باش غادي نبسطها لكم هي واحد لا تكنيك اللي كتحيد الشحمه من البلايص اللي باغيين نتوما ديروها. ان فيت ملي كيكونوا داروا لكم لي زاباي كتحسوا بالسخونيه اي ابري جوست ابري كتحسوا بروديه ديال بصح. دونك بور مون كا انا درتها الدوبل مونطون، درتها لو فونتر ديالي كامل، لو او اي لو با دو فونتر. دونك كيف ما غادي تشوفوا في لي زيماج كيف قلت لكم. الوغ سي اون تكنيك لي اندولور، ستادير ما كتضركش دو تو. كتحسي شي شويه ملي كتكون كتجر ملي كتكون كتجر لابو المره الاولى ان فيت. مي ابري سي تري سامبل. كتبقى لا ماشين فيك. سي اون سيونس كي دور 1 heure et pour le double montant c'est une séance qui dure 45 minutes. دونك غادي تسولوني على لي بري. ما بغيتش نزقل شي information. Donc les prix pour le double montant c'est 700 dirhams et pour le bas en fait je vous explique. ملي كيحطوا لكم une machine c'est 750 dirhams. C'est-à-dire une partie اللي كانوا غيتحطوا فيها deux machines c'est 1500 dirhams. فهمتي ça se passe comme ça en fait. C'est 750 dirhams la tête بالنسبه لي بارتي الكبار. مي بالنسبه لو double montant c'est juste 700 dirhams. Donc pour ma part le ventre كيما درت الفوق والتحت ديال لو ventre donc درت c'est deux têtes donc 1500 dirhams. الوغ كنت تلقيت بزاف لي كيسيون من لي في ديال انستغرام واللي كيسولوني اسكو الا كانوا فينا لي غواتر نقدروا نديروها. سي اون ماشين اللي ما كتقيش لانتيريور ان فيت. سي سا سكي بيان. ما كتقيش لانتيريور. ميم لي فام اللي دايرين سيزاريين اي تو سا ان فيت سي ملي كدوز واحد 3 موا ولا هذا ا بارتير دو 3 موا تقدر لي فام انسات يقدروا يديروها لكرشهم اي تو سا.
Donc comme je vous ai dit, Corps et Forme هو le centre اللي درت فيه هادشي كله. Et en fait moi je me suis limitée à des trucs اللي انا بالنسبه ليا c'est le besoin. Mais عندهم بزاف لي trucs, c'est-à-dire là كانت فيكم لا سيلول اللي تقدروا ديروا لا ماشين ديال لا سيلول اللي كاينين بزاف الحوايج فريمون بزاف الحوايج. Donc moi j'ai alterné ça مع la partie ديال الهايفو. Et encore une fois البنات اللي متابعيني في انستغرام شفتوني فاش درت هذيك الساعه. Donc هايفو c'est en fait moi je trouve que mon visage est trop rond. Donc du coup هايفو يلاه درتها. Donc غادي نوريكم في لي زيماج بلا راه لو ريزولطا كيبدا يبان من ديك الساعه. مي لو ريزولطا فينال سي 2 موا كيبدا يبان لو ريزولطا فينال. اي دونك هنا هاد لا بارتي هادي كنت بغيتها تدخل شي شويه. Et c'est ce qui s'est passé. En fait, c'est un traitement contre le relâchement de peau, tout simplement. C'est-à-dire que il a comme la peau relâchée et tout ça, le traitement il est parfait. Donc, هنا أنا درتها في la partie هادي et درتها هنايا aussi. Donc, pour Haifu, si je me trompe plus, c'est 1500 dirhams en fait. Et pour le visage, la séance dure 10 minutes. En fait, et انا كيف ما غتشوفوا في لي زيماج غتبان لكم لا بارتي الاولى اللي درت وخليت لا بارتي الثانيه غادي تبان لكم وحده بحال مفشوشه على الاخرى. La différence c'est flagrante. C'est pour ça que c'est ma machine favorite. Ouais. J'adore cette machine. Donc voilà, c'est exactement ça. Donc هاد لي بارتي هادو كيف قلت لكم انا دابا en fait ماشي بحال شحال هادي وليت كنحس بين لهنايا قاصح ما بقاش كيف شحال هادي. كيف ما كتعرفوا انايا غلاضيت جافي بري 19 كيلو. دونك سي بهذاك الغلظ ولا كيبان ليا هذاك le petit relâchement de peau et finalement حيدتو كاريمون. دونك alhamdoulilah تهنيت منه. Alors درت هادشي كله et d'autre part درت la Mia Bodytech. Donc Mia Bodytech c'est une technique qui te permet de en fait comme moi j'ai pas le temps avec le travail entre le travail, le blogging, vous savez les événements et tout ça. Donc j'ai pas trop le temps de faire le sport. Donc Mia Bodytech, moi j'ai trouvé que c'était l'alternative, la parfaite alternative pour faire du sport et très efficacement. C'est-à-dire que انا كنمشي كندير encore une fois غادي تكونوا شفتوني في انستغرام بالبنات اللي متبعيني كنمشي كندير une séance ديال 20 minutes et c'est l'équivalent d'une séance de 4 heures. Tu es toute branchée بهذوك les كتكوني branchée في l'appareil et en fait tu fais tes mouvements et en même temps l'appareil elle fait travailler tes muscles et les muscles de l'intérieur. Et franchement, la première fois où j'ai fait Mia Bodytech, j'avais les courbatures mais partout. C'est-à-dire que la machine كتحرك كاع les muscles. Mais quand je vous dis partout, vraiment partout, même ظهري, même ظهري, كرشي, رجليا, les fesses, vraiment tout. Et c'est une machine avec laquelle tu perds 1200 calories en 20 minutes. C'est quand même énorme. زعما ما كايناش شي حاجه اللي غادي تخليك تخسري 1200 calories في 20 minutes à part Mia Bodytech bien sûr. La séance elle coûte 300 dirhams et كاينين des forfaits ديال 3000 ديال 12 séances ب 3000 dirhams et 24 séances ب 5000 dirhams. Donc هادو تقدروا genre الا بغيتو بحال هكا يكونوا عندكم des séances déjà مخلصين et tout ça, c'est très bien. Ce qui est très bien aussi في هذا لو سونتر هذا وعلاش انا جو مو سون كونفيونت في هذا لو سونتر هذا هي انكم الا ما كانتش خاصكم شي حاجه ما كيخليكمش ديروها. ça c'est un point très positif. et الحاجه الاخرى سي كو تقدروا تخلصوا على بليزيور فوا. c'est-à-dire كتقدروا تحطوا دي شيك et تخلصوا لي تروك ديالكم اللي غادي ديروا على بليزيور فوا. عندهم لي فاسيليتي دو بايمون. Ça c'est ce que j'aime beaucoup chez Corps et Forme. يعني il t'impose pas شي حاجه اللي ما كتقدريش عليها et tout ça. Donc ça c'est très bien. فوالا البنات نتمنى ان هاد لا فيديو هادي تكون عجباتكم. الا كانوا عندكم دي كيسيون خليوهم لي ان كومونتير انا غادي نجاوبكم عليهم. غادي نحاول نخلي لكم اوسي لو ماكس دانفورماسيون في لا بار دانفورماسيون. اي من هنا لا بروشين فيديو جو vous fais d'énormes bisous. Ciao.